وش اتک کنیں گلیں راج یک رندے پدا۔ انی اسٹوڈیو ءَ مئے گون ہما مردم موجود ایں کہ ہمائی ءَ اے کلچر ڈے، بلوچ کلچر ڈے 2 مارچ ءِ بانی، ہمائی ءَ اے بنشت ایر کتگ، اے بنیاد ایر کتگ کہ بلوچ کلچر ڈے سوبمندی ءِ سرا مردم اور شری وڑا بہ منائیناں۔ آ مئے گوما اے وہد ءَ اسٹوڈیو ءَ موجود ایں واجہ احمد اقبال بلوچ۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وشنام بات۔ واجہ شمارا مراد بات دود و ربیدگی روچ۔ شمارا ہم مراد بات، گلیں راج ءَ، درا چکاناں، مات و گواراں، جی۔ پیر و کماشاں، ملک ءَ ہستاں یا دنے ملک ءَ ہستاں، ہر باز باز منتوار۔ واجہ مرچی زانگ لوٹی آخر تی ویژن چے بوتا بلوچ کلچر ڈے ایر کنگی، شے پشت ءِ پرسپیکٹیو تی چے بوتا اور تی فکر چے بوتا؟ منتوار۔ گپ اش انت کہ بلوچ یک زندگیں راجے، مدت ءَ چہ، جی۔ انیگیں راجے نہ انت۔ بلے ہما وخت ءَ ما گندیں کہ دنیا ءِ تہا میڈیا وتی رول ءَ پلے کنگ ءَ انت، میڈیا دیما آیگ ءَ انت، قوم، راج، ملک آ جو ہستاں میڈیا ءِ تھرو وتی، میڈیا ءِ ذریعہ ءَ وتی وت دیما آیگ ءَ آں، وتی مردم ءَ دیما آرگ ءَ آں، وتی گد و پوشاک ءَ، وتی رسم و رواج ءَ، وتی زبان ءَ، وتی درا چیزاں دیما آرگ ءَ آں۔ تو اے یک منی ذہن ءَ بوتا بلوچی ءِ سرا کار کنگ، منی، پرچا کہ کماش ءِ بھی گیشتر کار گوں بلوچستان ءَ بوتا، بلوچ ءَ بوتا۔ پدا یک ہمل ماگنج فلم یک می براس ءَ جوڑ کو، آ بھی یک کانسپریسی، یک سازش ءِ نظر بو۔ تو ما کسانی ءَ چہ بلوچ ءِ کلچر اور بلوچ ءِ بابت ءَ منی فکر بوتا اور منی کوشش بوتا۔ تو اللہ ءَ موقع دات، ما وش نیوز ٹیلی ویژن آرتے، یک بلوچی زبان ءِ چینل آرتے، دنیگہ 12، 13 سالے، و دگہ یک در نیاتکا۔ مطلب ہمیش انت کہ مئی جو مردم ہستاں، آ اے نیمگا دلگوش نیاں۔ تو پدا ما گوشتا کہ بلوچ چہ یک باز شریں ثقافتے ہستے، شریں آئی ءِ یک زندے ہستے، بودباشے ہستے۔ اور مئی کرا چونکہ زیادہ تر دستکاری ایں، چو ترا گد پچ ورے یا کسی چوٹے پادے، اے درا دستکاری ایں، اے درا مئی دود ربیدگ ءِ بہر ایں، مئی کلچر ءِ بہر ایں۔ جی۔ تو اگر کلچر خلاص بی، دود ربیدگ خلاص بی، تو اے مئی ہنر بھی روتے، مئی روزگار بھی روتے۔ تو مئی کوچگانا، ملک ءِ اے کنڈا، آ کنڈا، یا زالبولانا یک وقتے، ہنچیں وقتے اتکا، باز کم مردم بلوچی گد خصوصاً زالبولانا پر کنگ شروع کتا۔ یک عیب تصور بوتا کہ یار اے شاید جو ہستے لوگ ءِ کار کنوکیں جو کراچی ءِ تہا ہمے ماحول بیتا کہ ہمائنی اے پوشاک ایں۔ تو منا اے، منی دل پدرد ءَ، منا افسوس بوئگ ءَ کہ پرچا چش بئیگ ءَ۔ پدا ہمے وخت ءَ یک چینل ءَ آئی دا بلوچی جو ہستے نیوز ءِ بندات بو۔ ہما وخت ءَ پرویز مشرف ءِ دور ءَ، جی۔ پرائیویٹ چینل آئیگ ءَ اتاں۔ تو ما چارتا دگہ ڈول ءَ گپ کنگ ءَ آں، اے نہ منی زبان ءَ سرپد آں، نہ منی کلچر ءَ سرپد آں، اے تو بالکل ما تباہی ءِ نیمگ ءَ روگ ءَ ایں۔ تو گڑا ما ہمے جہد کتا، وش نیوز ٹیلی ویژن آرتا، پدا اے بلوچ کلچر ڈے آرگ ءِ مقصد ہمیش ایں کہ دنیا ءِ تہا ما وتی ثقافت ءَ، ما بلوچ قوم ءَ، ما وتی نوجوان ءَ، ما وتی ورنا ءَ، ما وتی تعلیم ءَ، ما وتی تربیت ءَ، ما وتی اخلاق ءَ، ما وتی کردار ءَ، ما وتی ہما مردم چہ دنیا ءَ چہ شتگاں، آئینی بابت ءَ، مئی گیدی سوت ءَ، مئی دگہ معاملات ءَ درا دیما بیایاں کہ دنیا سرپد بہ بی کہ بلوچ یک زندگیں راجے و اے تانا بلوچستان ءَ، پاکستان ءِ بلوچستان ءَ آباد نہ ایں، اے ایران ءَ آباد ایں، اے افغانستان ءَ آباد ایں، اے دنیا ءِ بازیں ملکاں آباد ایں اور اے، جی۔ باز مزنیں جو ہستے راجے ہستے۔ تو ہمے درگت ءَ کہ ما یک دومی ءِ گوما رابطہ ءِ توکا بیائیں، پروگرام بیاں، کلچرل ہبر بیاں، تو ہمے سلسلہ ءِ تہا کہ ما اے کلچر ڈے ءِ بنیاد ایر کتا اور مروچی اے انٹرنیشنل یک دود ربیدگی روچے، میان استمانی روچ جوڑ بوتا۔ تو اے شریں گپے، مردم ایشا، جی۔ گندگ ءَ۔ سر، وش نیوز ءِ کردار ءَ تو چے سمجھے دود و ربیدگ ءَ دیمروئی دیگ ءَ؟ بچا، وش نیوز جو ہستیں، آ یک بلوچ ءِ فیس ایں۔ بلوچ ءِ کرا دگہ ہچ نیست ایں کہ آنگو وتی چیزا بیاری پیش بدارنی آفیشلی۔ تو اے یک وش باتی ایں کہ مئی کرا یک چینل ہستے اور آ چینل ءِ ذریعہ ءَ ما وتی مخلوق ءِ گپ ءَ ہما مردمان ءَ سر کنیں کہ آ حکام بالا باں، آ ادارہانی مستر باں، آ دگہ ملک ءَ نندوکاں۔ ٹھیک ہے، یعنی مثال ہے، اے سوشل میڈیا تو انو اتکا مردم ایشی سرا کنگے، بلے سوشل میڈیا سرا کس مردم باور نہ کن، جی۔ پرچا کہ دروگ آئی توکا باز ہے، سچائی باز کم ہے۔ اور میڈیا، آفیشل میڈیا جو استیں، آئی وتی یک ارزشت استیں۔ زلزلہ بہ بی، زمین چنڈ بہ بی، طوفان بہ بی، مخلوق چاری کہ بابا منی علاقہ ءَ چے بوگئی۔ پدا بلوچستان یک باز مزنیں، شاہ و پرائیں ملکے، اے دگہ میڈیا اودا شت نہ کن، اے ریچ آنگو نہیں۔ پدا دومی یک گپے ہمیش انت کہ وش ءِ توکا مکا مردم کار کنگے آں، آ اشیا وتی یک صرف نوکری تصور نہ کنگے آں، آ اشیا وتی ذمہ داری تصور کنگے آں کہ ما اے راج ءِ توکا اے مردم ہستیں، ما وتی رول ءَ پلے بکنیں، ما وتی کرد ءَ دیما بیاریں اور ما وتی مخلوق ءَ ہمے چیزانا پیش بدارنیں کہ بابا مئی ملک ءِ توکا چے صورتحال ہے۔ وش ءِ سجن ءَ چی مزنیں کریڈٹ ہمیش انت کہ ما بلوچستان ءِ جیوگرافی مردمانا سرپد کتا کہ مئی ہند و دمگ چی انت۔ کئے زانتا کہ کوہلو کجانگریں، کئے زانتا کہ چوشاں مند کجانگریں، بلو کجانگریں، جیونی کئے خبر بوتا۔ اے تو مخلوق نوکی دنیا روگیں گندگیں دا، بلے وش ءَ اور وش ءِ ٹیم ءَ جو ہستے مردم ءَ بلوچی زبان ءِ سرپدی داتا، بلوچ ءِ جغرافی ءِ سرپدی داتا، بلوچ ءِ بودباش ءِ سرپدی داتا، گد و پچ ءِ سرپدی داتا۔ تو سجن ءَ چہ مزنیں گپ ہمیش انت کہ بلوچ ءِ جو غیرت ءِ، جو آئی ءِ سجن ءَ چہ مزنیں کوالٹی ءِ، آئی ءِ بابت ءَ سرپدی داتا کہ بابا ما یک غیرت مندیں، یک شریں مہر کنوکیں قومے ہستیں۔ واجہ، اے جو کلچر ڈے کمرشلائز کنگ بوتا، ٹکٹس لگائینگ، آئی توکا کمرشلائز کنگ، آئی ءَ ایشی ءَ تو چی سمجھے، چچو ثقافت ءَ نقصان دے؟ چی کہ اگر جیسے بھی وش نیوز ءَ جب بھی پروگرام کتا 2011 ءَ چی کدی ٹکٹ نہ تا، اودا ہر طبقہ ءِ مردم اتکا، ایلیٹ ءَ چی لے کے جال تک ءِ مردم، ہر کس اتکا، آئی وتی کلچر ءَ نزدیک بوتا اور آئی ءَ انجوائے کتا۔ انی جو کمرشلائزیشن بیگے، آئی تو چی سمجھے، چچو نقصان بھی؟ بچا، بلوچ ءِ معاشی حالات جو ہستا، بلوچ ءِ معاشی حالات اکا باز شر نہ آں۔ ٹھیک ہے۔ اور آئی کر اکا زر نیست ہے کہ آ برو یک 500 روپی، 1000 روپی برو ٹکٹ ءَ بگری اور بلوچی سوت ءَ ہوش بکاں یا بلوچی پروگرامے بچاری۔ اے مردم، ہما مردم رواں کہ ہمانی کرا یک یا تو آمدنی ہستے یا ہما مردم ادا رواں کہ ہما بلوچ نہ آں۔ ٹھیک ہے۔ اچھا، نی تو کمرشل کار کنے، بلوچ ہر ڈولا بہ بی، ہر پیم بہ بی، لیکن آ غیرت ءِ معاملہ ءَ جو ہستے نا، وتی یک حیثیت داری۔ تو ادا شنا خالی بلوچی گد پر کتگ، توکا مردم دگراں، نقلی مردماں، جعلی مردماں، بلوچ ءِ گوما ایک حساب ءِ سرا فراڈ بئیگے، ٹھیک ہے۔ نی آنگو جو ہستے تو ٹکٹ جنے، بلوچ گت نہ کن، یک بزگرے، یک غریبے، یک مزدوری کنوک والے آ وشت نہ کن۔ اے روچ ما ہمشی آرتا کہ ہما مزدوریں، ہما بزگیں، ہما روچا وتی چکانا، وتی جنا، وتی گوارا، براتا، ماتا، پیروکا، دوستا بزیری بے، یک دیوانے ای گوما بی بی، یک یکجہتی مظاہرے بی بی، یک امن، یک محبت، ہمیں پیغام برو دیما۔ تو منی ای نہ بوتا کہ کمرشل کنگا، چو ما بھی کمرشل کت کتگ تے کہ وش جندا کمرشل بکتے۔ نی من کہ کمرشل نہ کتا تو ہما مردم شے کمرشل کنگے، نی سرا باز مردم ارادگیری دے گیا۔ تو منا ہمیں ترس ہے کہ ہمیں مردم اے کارا کنگے، اشانی گونا زیادہ شنا نقصان مہ بی، شانی شخصیت انگا مسک مہ بی، مسک تو بہ گئے۔ باقی ہمیشہ کہ اگر تو یک انچیں دود ربیدگ چہ ابید یک تو کارے کنگے اور تو یہ کلچر نام دے گئے تو یہ یک مناسب گپے نہیں۔ مئی وتی دود ربیدگ وتی پیرامیٹرز ہستاں، پیرامیٹرز توکا شما ہرچ کارے بکنے آ باز شر رہے۔ تو ما اشی سخت مذمت ءَ کناں، ہما مردم اے ٹکٹ بہا کنگ ءَ آں، ایشی ءَ کلچر، ایشی ءَ بلوچ کلچر ءَ بہا کنگ ءَ آں اور آئی ءِ توکا بیہودگی کنگ ءَ آں، آئی ءِ توکا بلوچ زالبولاناں یک، آ بلوچ زالبول نہ، یعنی خالی گد بلوچی پرے۔ جی، بالکل۔ آ جو ہستے کائے گئے آں، اودا ناچ کنگ ءَ آں یا دگہ واہیاتی کار کنگ ءَ، ما سخت مذمت کناں۔ اے مئی ثقافت جو ہستے، اے مئی کلچر نہیں۔ سر، اے سال شما جستے وش نیوز ءَ پروگرام نہ کتا، ما لوٹاں آئی ءِ بابت ءَ کمو سرپدی بدے۔ اچھا، بلوچستان ءَ انی کمو روچ ساری ءَ انچیں واقعات بوتگاں، مئی چیزے راہشون بھی دنیا ءَ چہ انی بالکل کمیں روچ ءِ ہبرے، ڈاکٹر عبدالحئی صاحب یک مزنیں مئی سیاستدان ءَ وفات کت، پدا مئی جو ہستیں محمد علی، میر محمد علی رند صاحب ءَ وفات کت، یا دگہ نزیکیں انچیں مردم دگہ بھی ہستاں وفات بوت۔ تو ہمے درگت ءَ ما گو اے سال ءَ جو ہستیں، ما آ وڑ نہ کنیں۔ تو انشاءاللہ زندگی باقی ہیں، باقی وش ءِ یک باز مزنیں خاندان ہے۔ جی۔ اور آئی تا شما دراست ہے، وش ءِ وتی ٹیم است ہے۔ تو اے درا ایشی ءَ کنٹینیو کناں، پدا انشاءاللہ بیت۔ ما تو ہر وقت دود ربیدگ ءِ توکا۔ بالکل سر، جی ہاں، بالکل۔ جی ہاں۔ باز باز منتوار واجہ۔ واجہ مئے گوما گپ و تران کنگ ءَ بوتگ۔ 2 مارچ کلچر ڈے، بلوچ کلچر ڈے بانی احمد اقبال بلوچ مئے گوما گپ و تران کنگ ءَ بوتگ۔ آئی ءَ کمو مارا نزیک ءَ چہ کلچر پیش داشت کہ کلچر چی یے۔